أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن شاء الله ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള സ്വലാത്തിന്റെ മജ്‌ലിസിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം. സ്വലാത്ത് സകലമായ പ്രശ്നങ്ങൾക്കും സകല കാര്യങ്ങൾക്കും പരിഹാരമാണ്. സ്വലാത്ത് ധാരാളം അധികരിപ്പിക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശം കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തു റബ്ബേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും ഹൃദയത്തിൽ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ എല്ലാം നീ നിറവേറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. സകലമാന പ്രശ്നങ്ങൾക്കും സകല ഉദ്ദേശങ്ങൾക്കും പരിഹാരമാണല്ലോ സ്വലാത്ത്. ആ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും എല്ലാവിധ പ്രശ്നങ്ങളും നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. മനസ്സിന്റെ വേദനകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണം അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഇരുലോക വിജയം ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണം അല്ലാഹ്. ഈ സ്വലാത്തിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് റബ്ബേ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് റബ്ബേ നീ എത്തിക്കണം അല്ലാഹ്. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണം അല്ലാഹ്. آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ഒരു 10 വയസ്സായ ഒരു കുട്ടി പാമ്പ് കടിച്ച് സീരിയസ് ആണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എത്രയും പെട്ടെന്ന് അതിന് പരിപൂർണമായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ 10 വയസ്സായ ആ കുട്ടിക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർണ്ണ ആരോഗ്യവും ആഫിയത്തും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണം റഹ്മാനെ. എന്ത് കാര്യമാണ് റബ്ബേ സ്വലാത്ത് അതിനൊരു പരിഹാരമാണല്ലോ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ നീ പരിപൂർണമായ ശിഫ നൽകണ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യവും ആഫിയത്തും റബ്ബേ നീ ആ കുട്ടിക്ക് നീ പ്രദാനം ചെയ്യേണ്ട റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മാതാപിതാക്കൾക്ക് അല്ലാഹു ക്ഷമ നൽകണം റഹ്മാനെ. آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على
സയ്യിദിനാ ശബ്ദം ക്ലിയർലി പരവരണ്ട اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم إن شاء الله الله سبحانه وتعالى മുറാദുകളൊക്കെ ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ സദിലിരിക്കുന്ന സമയം ആരോഗ്യവും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ എന്ത് ഹലാലായ മുറാദാണെങ്കിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ മകന് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകുമാറാകട്ടെ എന്താണ് കരുതിയത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എളുപ്പമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ ആമീൻ
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله صلى اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ശബ്ദം ചലമ്പലുണ്ടോ? എനിക്ക് ഇവിടെ ഉണ്ട്, അവിടെ ഉണ്ടോന്ന് അറിയില്ല. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഒരുമിച്ചുകൂടി ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് റബ്ബേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. പങ്കെടുക്കുന്ന കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബലാ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ഒക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. മക്കൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെയും അവരുടെ എല്ലാവരുടെയും മക്കളെ റബ്ബേ ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഇരുലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണം റഹ്മാനെ. എല്ലാ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കരകയറ്റണം റബ്ബേ. എല്ലാ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹോസ്പിറ്റലിൽ സീരിയസ് ആയി കിടക്കുന്ന 10 വയസ്സായ കുട്ടി അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ ഹലാലായ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാഹ്. നരകമോചനം നൽകണേ അല്ലാഹ്. സ്വർഗപ്രവേശനത്തിന് നീ കാരണമാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ രോഗങ്ങളും റബ്ബേ നീ മാറ്റിത്തരണം അല്ലാഹ്. എല്ലാ കാര്യങ്ങളും റബ്ബേ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ എന്തെല്ലാം ഗുണങ്ങളുണ്ടോ എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ദുആക്ക് നീ ഇജാബത്തുള്ള മജ്ലിസുകളിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണം അല്ലാഹ്. വിഷമങ്ങൾ നീ തരണേ റഹ്മാനേ. മരണസമയം നീ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുൽ അല്ലാഹുവേ അവന്റെ റൂഹ് പിടിക്കുന്ന സമയം അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മരണസമയം നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ.
آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الله قبولاكنا الرحمن. അല്ലാഹുവേ സ്വലാത്ത് ചൊല്ലുന്നത് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സ്വലാത്ത് സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ അവരുടെ മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. ഒരുപാട് വിങ്ങുന്ന നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ടെൻഷനുകളും വേദനകൾ കൊണ്ട് മനസ്സിന്റെ വേദനകൾ കൊണ്ടിരിക്കുന്നവരുണ്ട്, ചൊല്ലുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാം നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഇരുലോകത്തും റബ്ബേ നീ വിജയം നൽകണേ റഹ്മാനേ. സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മുഅ്മിനീങ്ങൾക്ക് മുഅ്മിനാത്തുകൾക്ക് അല്ലാഹ് നാളെ നിന്റെ മഹ്ശറയിൽ വരുമ്പോൾ ഒരു ചാണകലത്തിൽ ചുട്ടുപൊള്ളുന്ന സൂര്യന്റെ താഴെ നിൽക്കുമ്പോൾ റബ്ബേ ഹബീബായ തങ്ങളുടെ ഷഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ദാഹിച്ചു വലയുന്ന സമയം അല്ലാഹുവേ ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. സ്വലാത്ത് അധികരിപ്പിക്കുന്ന ആളുകൾക്ക് റബ്ബേ ഹബീബായ തങ്ങൾ ഷഫാഅത്ത് ചെയ്യാൻ അവിടുന്ന് സ്വപ്നത്തിൽ ദർശിക്കാൻ ഭാഗ്യമുണ്ടാകുമെന്നാണല്ലോ റബ്ബേ. ഞങ്ങൾ ആ വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ മുത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ സിഹ്റിനെ ബാത്തിലാക്കി തരണം അല്ലാഹ്. കണ്ണാറിനെ ബാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. പിശാചിന്റെ കെണിമലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണം അല്ലാഹ്. ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന് റബ്ബേ നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഫിത്നക്കാരുടെ ഫിത്നകളിൽ നിന്ന് നീ ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും റബ്ബേ നീ കാക്കണേ അല്ലാഹ്. സകലമായ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരമാണല്ലോ റബ്ബേ സ്വലാത്ത്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സർവ്വതും നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. പൂർണ്ണ ആരോഗ്യവും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ, അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളുടെ പേരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ ഒരുമിച്ച് കൂടിയ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ അവരുടെ മനസ്സിൽ ഒരുപാട് ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ട് എല്ലാം നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ
അള്ളാഹുവെ പങ്കെടുക്കുന്നവരുടെ മനസ്സിൽ ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങൾ, സങ്കടങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, പ്രതിസന്ധികൾ, തടസ്സങ്ങളുണ്ട്. അള്ളാഹുവെ അതൊക്കെ നീ നീക്കി റാഹത്തും മനസ്സമാധാനവും സന്തോഷവും നൽകണേ അല്ലാ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവേ എല്ലാം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. സകലമാന പ്രശ്നങ്ങൾക്കും ദുനിയാവിലും ആഖിറത്തിലും സകലമാന കാര്യങ്ങൾക്കും പരിഹാരമാണല്ലോ സ്വലാത്ത്. ആ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാ ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഖൈറ് ബർക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാ. ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും ആരോഗ്യത്തിലും സമ്പത്തിലും സമയങ്ങളിലും സർവമാന കാര്യങ്ങളും അർശിന്റെ തണല് കിട്ടാൻ, മുസ്ലിമിന്റെ ശഫാഅത്ത് കിട്ടാൻ, സിറാത്ത് പാലം വിട്ട് കടന്ന് സ്വർഗത്തിലെത്താൻ, ഖബറിലെ ചോദ്യങ്ങൾക്ക് കിട്ടാതെ ഖബറിൽ വെളിച്ചം കിട്ടാൻ, നമ്മുടെ രോഗങ്ങൾ മാറാൻ, പ്രശ്നങ്ങൾ മാറാൻ, ജോലിയിലുള്ള പ്രശ്നങ്ങൾ മാറി കിട്ടാൻ, എന്തൊക്കെയുണ്ടോ ഇതൊക്കെ പരിഹാരമാണ് സ്വലാത്ത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുക്കുന്ന ഓരോ സഹോദരനും ഒരു മജ്‌ലിസ് പോലും മുടങ്ങാതെ ജോലി തിരക്കിനിടയിൽ പോലും പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ അവിടൊക്കെ എന്ത് വിഷമങ്ങൾ ഉണ്ടെങ്കിൽ അല്ലാഹു നീ മാറ്റിക്കൊടുക്കണം അല്ലാ. പലരും സന്തോഷങ്ങൾ അറിയിക്കാനുണ്ട്. ദിവസം 1000-500 സ്വലാത്ത് ചൊല്ലിയതിന്റെ പേരിൽ ശമ്പളം കിട്ടാത്തവർക്ക് ശമ്പളം കിട്ടുകയും ജോലി ഇല്ലാത്തവർക്ക് ജോലി ലഭിക്കുകയും ഒരുപാട് ബിസിനസ്സുമായി ബന്ധപ്പെട്ട് ചതിയിൽപ്പെട്ട് പാർട്ണർമാർ ചതിച്ചു പോയവര് അവർ നല്ല മനസ്സോടുകൂടി ആ പൈസ എല്ലാം തിരിച്ചു കൊടുക്കുകയും ഒക്കെ ചെയ്ത ഒരുപാട് ആളുകൾ പറയാറുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും മാറ്റിക്കൊടുത്ത് ഇനി മുമ്പോട്ടുള്ള ജീവിതം നമുക്ക് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ആരോഗ്യമായ വിഷയങ്ങളുള്ളവരുണ്ട്, അല്ലാഹു ഒക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. പരമാവധി ഉള്ള ആളുകൾക്കൊക്കെ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ ആഗ്രഹിക്കുന്ന ആളുകൾക്ക് നമ്മളെ എത്തിക്കുക, നമ്മുടെ സ്വലാത്ത് ചൊല്ലിപ്പിക്കുക എന്നുള്ളതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ കാര്യങ്ങളിലും വിജയം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ നടക്കും. എന്റെ ഫുഡ് ഉണ്ടാക്കലും നടക്കും, എല്ലാം കൂടി ഒരുമിച്ചാണ്, രണ്ടും നടക്കുമല്ലോ. അപ്പൊ എങ്ങനെ പോകുമ്പോൾ എവിടേക്ക് പോകും വിചാരിക്കട്ടെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم വാതിൽ തുറന്നു
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. خمس دقائق. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 430 കേട്ടോ ഇൻഷാ അല്ലാഹ് ലൂട്ടുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി വയുകാഫി മസീദ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അല്ലാഹു ഞങ്ങളെ ചൊല്ലിയ സ്വലാത്ത് ഒക്കെ റബ്ബേ ഞങ്ങൾ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് റബ്ബിനെ എത്തിക്കണം അല്ലാഹ്. അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീകളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ്. അതുപോലെ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, സഹോദരന്മാർ ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തി ഇരിക്കുന്നവർ, ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകുന്നത് അല്ലാഹു അതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് റബ്ബേ അവരിൽ നിന്നും ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിച്ച് ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ
സൗകര്യം റബ്ബേ ഖബറിൽ നൽകണം അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളൊക്കെ മുത്തുനബിയോടൊപ്പം സ്വർഗത്തിൽ ഇനി ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം അല്ലാഹ്. സ്വലാത്ത് ചൊല്ലിയ എണ്ണിയാലൊടുങ്ങാത്ത പ്രതിഫലങ്ങളാണ്. ഒന്നിന് ഒരു സ്വലാത്തിന് 10 മറ്റുള്ള അമലുകൾ പോലല്ല, ഒന്നിന് 10 കിട്ടുന്ന കാര്യമാണ് സ്വലാത്ത്. ഒരു വട്ടം ചൊല്ലിയ ദിവസം 500 ചൊല്ലിയാൽ 500 × 10 കണക്കൂട്ടിയാൽ മതി. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്ത് ചൊല്ലുന്നതിന് ഒരുപാട് മഹത്വങ്ങളുണ്ട്, ഒരുപാട് പ്രത്യേകതകൾ. സ്വലാത്ത് ദിവസം പതിവാക്കി ചൊല്ലുന്നവർക്ക് ഒരുപാട് ആത്മീയമായിട്ടും ദുനിയാവായിട്ടും ആഖിറമായിട്ടും ഒരുപാട് കാര്യങ്ങൾ നേടിയെടുക്കാൻ കഴിയും. അല്ലാഹു ആ വിഭാഗത്തിൽ ഞങ്ങളൊക്കെ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലുന്നതൊക്കെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മാനസികവും ശാരീരികമായ എന്തൊക്കെ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷം നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ആരോഗ്യത്തിൽ, സമയങ്ങളിൽ, ജോലിയിൽ, മാതാപിതാക്കളിൽ, അതുപോലെ തന്നെ കച്ചവടത്തിൽ, ബിസിനസ്സിൽ, സമ്പത്തിൽ, സർവ്വകാര്യങ്ങളും നീ ഹൈറും ബർക്കത്തൊക്കെ നൽകണേ റബ്ബേ. വിവാഹം കഴിഞ്ഞിട്ട് മക്കളില്ലാതെ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഹൈറായ മക്കൾ, സ്വലാത്ത് കൊണ്ട് സാധിക്കാത്ത ഒരു കാര്യമില്ല. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ആത്മാർത്ഥത അനുസരിച്ച് ചൊല്ലുന്നതിനനുസരിച്ച് പ്രതിഫലം കിട്ടും. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ആ മജ്‌ലിസിനെ സ്നേഹിച്ചുകൊണ്ട് അവിടെ വന്നിരിക്കുന്നതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, അതിന് വേണ്ടി ചെലവഴിക്കുന്ന സമ്പത്തും സമയവും ആരോഗ്യം, അതിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ അവർക്ക് ഹൈറായ സ്വാലിഹായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. ആ മക്കളെ നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹു അതുപോലെ രോഗശമനത്തിന് വേണ്ടി പ്രാർത്ഥിക്കാൻ വേണ്ടി പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കും അവർക്കൊക്കെ നീ രോഗശമനം നൽകണേ അല്ലാഹ്. എന്ത് രോഗാണെങ്കിലും നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നൽകണം റഹ്മാനെ. അതുപോലെ സാമ്പത്തികമായി പല കെണികളിലും ചതിയിലും കുടുങ്ങിയിട്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ അവിടെ വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. പ്രത്യേകിച്ച് ഞങ്ങളുടെ മരണസമയം ആഖിബത്ത് നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. വലിക്കുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ റബ്ബേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ദുആയിൽ ഉൾപ്പെടുന്ന ഡ്യൂട്ടി വന്ന് പോകാതിരിക്കാൻ പറ്റില്ല. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രത്യേകമായി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറയുന്ന പല വ്യക്തികളുണ്ട്. നിങ്ങളൊക്കെ ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തുന്ന മാനസികമായി പ്രശ്നമുള്ളവര്, പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവർ, ജോലിയില്ലാത്തവർ, അതുപോലെ മക്കളില്ലാത്ത സഹോദരിമാര്, എല്ലാവരും അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടൊക്കെ ദുആയിൽ പരമാവധി ഉൾപ്പെടുത്തും ഇൻഷാ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഈ ഇഷ്ക്, ഈ സ്നേഹം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വർഗ്ഗത്തിലെത്തുന്ന അമ്മയുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. നൽകിയ ഓരോ ലൈക്കും ഷെയറും പ്രോത്സാഹനങ്ങളും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. അതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് നിങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിൽ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. നന്ദി രേഖപ്പെടുത്തി ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അല്ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി.